مردم ایراندان من تشکر ائله‌ییرم کی، من بیر بئله گلیبلر دالیمجا، سوراغیمی توتوبلار، منه کؤمکلیک ائله‌ییرلر. منیم کؤمکلییه احتیاجلاریم یوخدور. منیم ایشیمین، هنریمین پولا گئتسین، ارزشی اولسون. منیم ایشیمه نیازیم یوخ. بو خانیم دا کی گلیبدی، اؤز همشهریمدیر. گلیب منیم فرشیم ائویمده باخیبدی. باخ، دئدیییمدن ده 10 میلیون یوخاری‌یا گؤتوروب منیم فرشیمی. دئدی، او قیمتی من دئمیشم، 10 میلیون دا دئییر، یوخاری گؤتوروب. واقعاً ده گؤزلدیر. چوخ چوخ سؤودوم. ان‌شاءالله کی، سنه ده پربرکت اولار. الله سیزه خیر وئرسین ان‌شاءالله. بوندان بئله مردم ده گلر مستقیم اوزدن خرید ائلر. ان‌شاءالله. یعنی، بیلیرم کی، بونو ائشیکده آلسام، راحت 100 تومن قیمتیدیر. الله سیزه الله سنه ده خیر وئرسین. شماره کارتینی وئر. من مبلغیم ووروم. بویور. سن ده ائله، سن ده ائله. قویما دا، چای قویدوم، قویما. مرسی، الله آباد ائله‌سین. آخشاملار اضافه‌کار ایشله‌ییرم من. اورادا ایشده ایشله‌ییرم، اضافه‌کار ایشله‌ییرم. بیر آز اضافه گئجه‌لر ایشله‌ییرم ده. مثلاً، گونده بیر لای چیخیرام، ایکی لای چیخیرام، اوچ لای چیخیرام. SMS گلیب ائله، هه، پیامی. گلدی، گلدی. من بونو ائله واختیندا توخویاجاغام، بیر آیا وئریرم، 40 گونه بیر آیا وئریرم، و بیر شرط شور، ایرادی دا اولسا اؤز عهده‌مه. چشم، من ده بیر مبلغ بیانه ووردوم. ان‌شاءالله هر واخت قوتولدو، تماماً پرداخت ائله‌یه‌جم. الله سیزه برکت وئرسین. الله سیزه برکت. ممنون. منیم اؤز رضایتیمله، منیم بو ویدئوم منتشر اولسون. توپراغیوا صاحیب دورماسان، توپراق سنه صاحیب چیخماز. بو آتالاریمیزین سؤزودور، آنالاریمیزین سؤزودور.